سلام كمي تخونو تختاتلتنا هزي حريقوم حريا بوستيو نلومينا بزحزنيوم زيناتات حريا بوست كنسهقر فلما جن بك عندك رسا زيناتات كنفلمو أربعة حالفت سراويت خمز خدعو تغليتو أب نيروبي مستراو دردر يكايد خمزلو ونهتا غليتو الشباب ناب مأخل إثيوبيا آتيو حدا جنرال إثيوبيا دما بدحريت تواقي كبل غليتو من قدي أردي سوا كمز تعاتو تحبيرو أمايتو وتادرات كمز تقاتلو دما يغلاتو دمنا كينات أبزن تلالو معرابة تجري بمهرتي توت إن مشفون رب يكايد خمزلو تحبيرو سراويتك عندي أغروة مسمر كمز قروت تحبيرو أتي مسمر لوجستيك زملال سلو خمز نبرد ما أتغليتو زغلون خلوت حدش تحبريتات حزنا لكم قريبنا لنا أربعة حالفت سراويت خمز خدعو تغليتو أب نيروبي مستراو دردر يكايد خمزلو دما تفليتو أربعة أزز سراويت إثيوبيا أب كتما لاليبلا لاستا كبابي آزيلا أمليتوم ناب حالتات فانو زمليلي خمز تتنبرو تغليتو توم تتنبرتي حلقة 5 مكريا أباجون حلقة 10 يرفد مسين كاب 38 كفلوتور إنجينيرينج انتخون حلقة الشيح ناسنايل آبيل كي عادقن وتادر درجة دما أشنافي كمزركبوم تقاليحهم نتوم عزز تسراويت بحايلتات فانو ووعى أقبابلا كمزتقبلوم دما تحابيرهم توم تتنبرتي بوغنوم ودبلتقنا نإيجيبيا ناب مفراسي مرحا خمزلو ولاون دونجينا أنت تردعنا يوم حزقنا تردئنا لو ودقات زي سرعات كنقلات فوينا خبلو تزاريبوم بخالق زينا دما أب سمين غوندر زين كساقسو مكتاو مامون أربنيا مسافنت تسفم سوهالو مراحتي فانوم مسمنقسي فيدرال أب كينيا زكايد ودردر يغتسل خامزلو تحابيروم بمسرة تزوات حابريتا اتو معدوقات فانوم أنصار سرعات بلتقنا زكايد وعدقاو قالسي أو قاريتوم مسمنقسي يكسرحو كامزوصوني قلاتولوم مسافنت تسفو نفانو كمرحو وكيلنا يوم زبلنا يوم سوات أب سودان إرتران تقراين إنا تزواورو يركبولوم أتقن بفقادي ويبفلتاتي استفزم أيكونن كبل 5 تزاربه يذكريوم الشباب ناب مأخل إثيوبيا آتيو حدا جنرال إثيوبيا دما بدحريت تواقي كبله أغليتولو سرعات إثيوبيا نتي أب سعابت أمنة أرثوذكس تواهدو إثيوبيا يفتصمولو استوهالة جفجاف حزباو تقامو النعاوي بممتو نازين مهدا أب كلل أمحارا كتما دسيم حزباو مدرخ كمزكايدة أغليتو ناتي مدرخ زمرحة مكتل عزازي سمين مسراق زي جنرال زورو ست أرقيم نايدول لها سبكت أبوتات هايمانوتن مناسي سنبت تمرت بيتن شماغلتاتن بمأكاب قوس كمزكايدة تغليتوم جنرال زودو أبتي آخيوة أب قربا أوان أب آرسي أب لعلي سعابتي أمنة أرثوذكس استفتما جاف بآل شبابن ISS نيو تفتموم نحنا نزوم قنجلتات كنواغا أنكلنا فانو زبهال حيلون بدحريت يواغا إنالو خمز بلا تحابيرهم بتوسخي فانون مدفع مسانا أنت تحابيركم الشبابن ISSن كمون أبي أرسن كالوت بوتاتاتن إذا تفتما جاف كنقارس نخلينا يلوم كمز تزاربه سملاخيتوم تي آخيبا دما دحرتي أبي أرسس تفتما تقعات أبي دسي بحر دارن أديس أبابا كالوت كتماتاتن إذا ترأيم إذباو تقامون معقات إذا تدالوه كمز خونم بزحات قمتوم يغلطلوم بتوسخي تسرعات وأديس أبابا نقودات بيت كريستيانن أرثوذكسن دمتي زخونو زبلوم أبوتات هايمانوت غازيطنياتاتن كالوت قدسات وغناتن ببزحي يداغونو خمزلو تقاليحهم من قدي آديس أبابا كمز تعاطو تحابيرو أمايت وتادرات كمز تقتلو دماي قلاتولو بمسرة تزرقح حابريتم حالتات أولام تمالي آبل على سراوت منقس إثيوبيا حاوي متقعت خمزة كايدو منقسي موجو حواسا نقزي أون انتو خنم آب تحت غزترام كمزة توغو تقليتو تي حابريتا بتوسخي آب توقع أمايت وتادرات منقسي خمز تقتلون بزحات دما قوسيلا من تماريخو من كمز
ዘሎ ይሕብር ከምኡውን ሓይልታት ሰራዊት ናጽነት ኦሮሞ ካብ ሰራዊት መንግስቲ ፌደራል ዘመናዊ ኣጽዋር ከም ዝማረኹ ሓቢሮም ኣለዉ በተወሳኺ መንግስቲ ኢትዮጵያ ንነባራትን ስጣይሽ ወታደራትን ከምኡውን ንሓደሽ ምልምላት ዝምልከት ብሓይሊ ናብ ሰራዊት ክምለሱ የገድዶም ከም ዘሎ ይሕብር ኣሎ ደመናው ኩናት ኣብ ዘንጸላልኦም ምዕራብ ትግራይ በምህርቲ ጡጥን ምሽፋን ርብርብ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ ሓይልታት ጽንተት ካብ ዞባ ምዕራብ ትግራይ ልዕሊ 8000 ኩንታል እኽሊ ክሓፍሱ ይሸዋሸው ከም ዘሎ ተፈሊጡ ንዝሓለፈ 3 ዓመታት ምዕራብ ትግራይ ብሓይሊ ጎቢጡ ዘሎ ብፌደራል ቀጥታዊ ሓገዝ ዝግበረሉ ንባዕሉ ኣስመላሽ ኮሚቴ ዝጽዋዕ ሓይሊ ኣብ ዘመነ ምህርቲ 2018-19 ኣብዚ ሓጋይ ካብ 80 ሄክታር መሬት 800,000 ኩንታል ተሊጥን ጡጥን ንምፍራይ ምድላው ይገብር ከም ዘሎ ተፈሊጡ እዚ ምስትን ዝሓለፈ 3 ዓመት ዝሓፈስዎ ምህርቲ ብሓፈሻ ድምር ናብ ከባቢ 50 ሚልዮን ኩንታል እኽሊ ከም ዝበጽሕን እቲ ኩናት ክጅመርን ከሎ ኣብ መላእ ምዕራብ ትግራይ ልዕሊ 15 ሚልዮን ኩንታል እኽሊ ከም ዝጸንሖም ይግመት ብመሰረት ካብ መንግስቲ ፌደራል ዝተዋሃበ ኣንፈት ክልል ኣምሓራ ምዕራብ ትግራይ ብነበርቲ ተኸባቢ ሓደሽቲ ሰፈርቲ ጥራሕ ዘይኮነስ ካልኦት ኢትዮጵያውያን ኢሉ ዝጸውዖም ሰብ ሃብቲ እውን ኣብ ሕርሻ ተዋፊሮም ከም ዘሎ ይግለጽ መንግስቲ ፌደራል ነዞም ብሓይሊ ግዛታት ትግራይ ወሪሮም ዘለዎ ሓይልታት ኣብ ክንዲ ውጽኡ ህዝብታት ምዕራብ ትግራይ ምምላስ ካልኣይ ዙር ኩናት ንምክያድ ይሸባሸብ ኣሎ ኣብዚ ሕዚ እዋን ህወሓት ንዞባ ምዕራብ ትግራይ ካብ ጸላእ ሓራ ንምውጻእ ብሸነኽ ትግራይ ምድላው ከም ዘሎን ኣብ ዝሓለፈ ብውዕሊ ፕሪቶሪያ መሰረት መንግስቲ ፌደራል ግዛታት ትግራይ ከም ዝምለስ ቃላት እኳ እንተነበረ እንተኾነ ግን ካብ ቃል በዘለለ ናብ ተግባር በዘይምስጋሩ ሕማም ርእሰ ትግራይ ኮይኑ ቀፂሉ ኣሎ ኣብዚ ሕዚ እዋን ኣብይ ኣሕመድ ምዕራብ ትግራይ ብሓይሊ ይለቅቕሎም ወላስ ብሰላም ሓቢርና ንርኢ ዝኸውን ሰራዊት ቀንዲ ኣቅርቦት መስመር ከም ዝቆረጾ ተሓቢሩ እቲ መስመር ሎጂስቲክ ዝመላለስሉ ከም ዝነበረ ድማ ተገሊጹ ኣብ ሱዳን ምዕራብ ዳርፉር ዋና ከተማ ኤልጃኒና ዝርከቡ መስመር ሩዋ ዋዲ ካጃ ዘራኽብ ክልተ ቀንዲ መሰጋገር ድልድላት ሙሉ ካብ ጥቅሚ ወጻኢ ከም ዝኾኑ ተገሊጹ እዚ ድማ ካብ ዶብ ቻድ ዝመጹ ናይ ሎጂስቲክን ወታደራዊ ኣቅርቦት መስመራትን ዕጡቕ ምልሻ RSF ብሰፊሑ ዝጥቀመሎም ስለ ዝኾነ ኣብ ንጥፈታቱ ከቢድ ምድንጓይ ከም ዘስዓበ ተገሊጹ ኣብ መጀመርያ ግርጭት ሓደ ካብቶም ድልድላት ሙሉ ዓንይሉ እቲ ኣብ ኣርዳማታ ዝርከብ ካልኣይ ኣገዳሲ ድልድል ድማ ኣብ ዝሓለፈ ሰሙን በሱዳን ሰራዊት ብዝተፈጸመ መጥቃዕቲ ነፋሪት ካብ ጥቅሚ ወጻኢ ከም ዝኾነ ይፍለጥ እዩ ሩዋ ዋዲ ካጃ ኣብ ምዕራባዊ ሱዳን ኣገዳሲ ወታደራውን ስትራቴጂካውን ቦታ ዘለዎ ተፈጥራዊ መሰናኽል ኮይኑ ኣብ ልዕሊኡ ዝተሰርሑ ድልድላት ድማ ናይ ክልሉ መጓዓዝያን ኣቅርቦትን ንጥፈታት ዘገልግሉ ቁልፊ መሳገሪ ቢንቶታት ከም ዝኾነ ይግለጽ ከም ግምገማ ወታደራዊ ተዓዘብቲ እዞም መሳገርታት ካብ ጥቅሚ ወጻኢ ምዃኖም ንRSF ዘለዎ ናይ ኣቅርቦት መስመራት ብከቢድ ከም ዘዳኽሞን እሰት ኣጽዋርን ወታደራዊ ሎጂስቲክን ዘቋርጽን ኣብ መሬት ዘሎ ጽቕጢ ኣብ ልዕሊ RSF ከም ዝዓቢ የረጋግጹ ክብራት ተኸታተልቲ ሕርያ ፖስት ሎሚ ዝተዳለዉ ሓደሽቲ ሓበሬታታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ነቲ ሰናይ ምክታልኩም ድማ ኣዝና ኢና ነመስግን ሰላም